الائي سردار صاحب آهي الائي ڪونهي. اتي آ ڀوتار اتي ئي هوندو. ڇوڪرا ڏس ڪير آيو آ. جي ڀوتار صاحب. وعليڪم السلام سردار جي. خوش آهيو؟ خير، ٺيڪ ٺاڪ، طبيعت ٺيڪ آ؟ خوش خير خيريت، مزي ۾، ٺيڪ ٺاڪ. اسان ته چيو هوندو الائي نه. ڪرسي ڪڍو نه، ڪرسي کڻي آ. ڪرسي ڪڍو نه، ويهون ٿا. ويهه سردار صاحب، ويهو. ويهو. هاء هاء. ٻيو حال ڏي سردار. بس سردار صاحب، ڪهڙا حوال ڏيون بابا. اهو اليڪشن لڳي پئي آ، اليڪشن جي ماحول ۾ اچي آئون سڄو ڏينهن رلي ملي ماڻهن ۾ ملي جلي. سردار، مان توکي چيو ڪنهن ته ههڙا تون جنجال شروع ڪيا اٿئي، ڪهڙا ڪم ڪيا تون؟ فيصلا مان نوٽ ڪمائي پيو بابا، سڄو ڏينهن 10 20 فيصلا ڪري پيو روزانو، الائي ڪيترو ماڻهن کان مال پيو ٺاهين. ها سردار، پوء هاڻي ڇا ڪيون؟ هاڻي وري ڊبل ڪمائينداسين نه بابا، ڊبل ڪمائينداسين. اهو به ته سائين جڏهن ٿئي نه. منسٽر ته ٿينداسين، مطلب توهان ساٿ نه ڏيندؤ ڇا ڀلا؟ اسان جو سائين توهان سان بلڪل ساٿ اٿو. توهان ساٿ ڏيندؤ ته راجا خان وعدو ڪيو آهي، ان جا سڀ ماڻهو ڪلهه اسان سان گڏ هيا. ايڏو توهان هو، هوڏو ٻي سڄي سنگت آ. اسان جو ڀاء آهي سردار، حڪم ها سائين، هاڻي توهان مون اهي اميدون آهن نه ڀلا، يڪا ٻئي کي کٽرايو اٿو، هاڻي کڻي اسان کي کٽرايو. بس اهي جي ڪري توهان تي چڙجي آياسين بابا ته اسان کي مڙئي پر اسان صلاح ته ڪيو آهي، توهان کي چيو ڪنهن توهان جيڪو اليڪشن ۾ اچي بيٺا آهيو. بس بابا سردار صاحب، سڄي سنگت چيو ته بابا اليڪشن ۾ اٿ اٿ، اٿي پياسين بابا. وڏو مال هڻي پيو سڄو ڏينهن، جيڪو آيو دسيو ڪار آ، تون وري يار بادشاهه ماڻهو. يار بادشاهه ماڻهو آ سردار صاحب، اصل ۾ ڇا آهي ته هونء فيصلن مون صرف هڻون نه، هاڻي ته منسٽري به هوندي، نوڪريون اهي مرنا ته هاڻي وڏي مال ڪڍي پيا. هاڻي ڊبل مال ڪمائبو سردار صاحب، سمجهين ڇو ٿو. سردار گپ ۾ هتان ڏينهون ڏينهن ويندي غرق ٿيندو، ڪري ڪير بيٺو اٿئي نوڪري. بابا سردار صاحب، هاڻي اصل ۾ اسان جو اچڻ ٿيو توهان ڏي ان سلسلي ۾ ته پنهنجي راڄ کي گهرائي پاڻ انهن سان ملو، انهن کي اسان جي پنهنجو اليڪشن جي باري ۾ ٻڌايو، اسان جو نشان ٻڌايو. اسان جي نشان جي خبر اٿو؟ نه سائين. اڙي بابا، چيگم نشان آ اسان جو، چيگم. واه واه، معنيٰ اهو ئي نشان پنهنجو نه ڇڏي. نشان به پنهنجو چيگم. واه واه. اسان لاء سردار جيڪو تنهنجو حڪم آ، اسان ڀڳوان پنهنجي راڄ کي، راڄن کي، جيڪي به هاري ٿي، دوست ٿي، سڀني کي گهراء، هتي هڪڙو جلسو ڏيکار وڏو، مخالفن جون وايون بتال ٿي وڃن، ننڊون حرام ڪري ڇڏين، ۽ الله توکي نيڪي ڏي. اسان وٽ به هڪڙو جلسو ٿيندو، اتي توکي به اچڻو آ، پنهنجي ساٿين کي به ٽيڪٽر ماڻهن جا ڀري وٺي اچ. پوء اسان کي اتي جلسو، اهو وڏو مين جلسو هوندو. بلڪل سردار، جيئن چوندو اونئين ڪنداسين سردار. توهان وٽ اسان هڪڙو ڪارنر جلسو هڻنداسين. ٺيڪ آ سردار. هڪ راجا خان وٽ، ٻيو توهان وٽ. پر سردار هاڻي تون منسٽر ٿو ٿئين ٿو، پنهنجو روپ ته چينج ڪر نه هاڻي. ها يار، ڳالهه ڪم جي ڪئي اٿئي. روپ پنهنجو هاڻي چينج ڪر. پر سڀاڻي وري جنهن مهل ڏٺي ته روپ ئي اسان جو منسٽري وارو هوندو هو نه. واه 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 واه. سرداري کان وري منسٽري، اڳي سردار چيگم خان، هاڻي منسٽر سردار چيگم خان. سردار صاحب ويڪي ويٺا ته ڳالهين ۾، هاڻي ٻڌايو ته ڇا کائيندو ڇا پيئندو، ماني ڪرايون يا ڪجهه بوتل وغيره گهرايون؟ سردار صاحب، اصل ۾ اسان کي ماني جي دعوت آهي راجا خان وٽ. اڇا سائين. ماني اتي کائينداسين، پوء ان کي اتان کڻنداسين، سڌو وينداسين وڏي ريلي حسن خان وٽ. ها سائين. الله ڪري ٻوڙي مون نڪتل هجي، نه ته آهي ته سائين اهو به لڀندو مشڪل. ان تي به وينداسين، ان جا به 2-3 هزار ووٽ آهن، پنهنجي ڳوٺ جو زميندار به آهي، اسان جو جگري دوست به آهي. پوء راجا خان اتي انتظار ۾ هوندو، اسان هاڻي موڪلائينداسين، ماني تنهنجي وري جلسي واري ڏينهن کائينداسين. ابا موڪلايون منشي. ٺيڪ آ بابا. هلو سائين اسان موڪلايون، هاڻي اسان کي هاڻي اجازت ڏيو، ٻيا به گهڻا ڪم آهن.